السلام عليكم، مرحبا بكم يا خويا ويا خويا ويا اختي ويا اختي. اليوم راني جاي نرد على ديك جاموسة الامارات. حابوك مالكي تاني نتيا، شا داروا لك الجزائريين الباويه يا المصفاره يا المنتفخه؟ شا داروا لك الجزائريين سيادك؟ حببتي ام كرهتي؟ انت بتقولي على نفسك ملكة جمال الامارات، يا خيبتك يا خيبتك ويا ندمتك. انا حديك لقب ما في زيه، انت ملكة جمال زبالة العالم. تيجي عليك 6 على 6 بتتكلمي يا لقيطة يا سقطة على الجزائريين. يا خيبتك يا خيبة ظني فيكم. احنا مالنا ومالكم؟ ما احنا اشرف وانضف وانبل منكم، ده احنا سيادكم. الناس اللي ما تحبناش يعني هتعمل لنا ايه؟ ولا حاجة. يا لقيطة يا سقيطة، مش مكسوفة من نفسك يعني كده ولا كده؟ لو جيتي قدامي يا اختي تبكي امك قبل ما تبكي امي، ولكن يا للاسف انا هقول لكم حاجة. يعني بتتكلموا على الجزائريين وهم مش كويسين ومش متربيين ومش متدرسين ومش متقدمين ومش مش مش مش، وانتوا ايه؟ انا ما اظنش ان انسان يتكلم على انسان خايب، لا والله ما اظنش ان انسان يتكلم على انسان زيرو، مش ممكن. ولكن معلش اتكلموا، لكن ما تقولوش انكم انتوا احسن منا. يا خايبة انت اماراتيه، يا خيبتك. ودرك نهضر لك باللغة تاعي، حنبوك بلعي فمك وروحي غسلي داك الفم وفشي دوك الشنايف، وما تعرفيش حتى تركبي جملة ورا خوتها، قاعدة كي ديك البركة اللي باغي تحط البيضة ما طاقتش. حابوك روحي بلعي فمك، روحي غسلي داك الوجه من ديك البنتوره اختي. لا لا ما بالي لك العين دوك الحلوك طالعين كيما هاك والشنايف مالك يا ملكة ما كيش ملكة البوتوكس، حاشا البوتوكس، البوتوكس اللي يعرف يديره يولي هاك يدير. والجزائريين فور عليكم، تبغوا تكرهوا تنطحوا رسالكم مع الحيطان، وعييتوا تهضروا فيهم، عييتوا تقطعوا فيهم، ولكن 1 2 3 viva l'Algérie. بعد ما طرق الجزائريين تقبضك الجزائرية في الامارات توكل لك زبلك. حنا fort la médaille d'or. ومادام الناس تهضر علينا، ومادام الناس تجبد علينا، ومادام الناس تقول الجزائريين، c'est que رانا قاطعين لكم القلب. وتحيا ولاد بلادي، وتحيا بنات بلادي، وتحيا كاع اللي معانا. parce que شفت واحد الناس ما شاء الله ما همش جزائريين ولكن دافعوا عن الجزائريين، هادي ليكم. ايا وانت يا جاموسة الامارات، الجزائريين احسن منك ومن ابوك ومن اخوك ومن ام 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 امك. اتو.